Çê duzin înabin dê keşifî dê hesayê. Ra hatiye fir'eyne çavala beyanê. İnşallah belki beşte zalamê te eka zer te inay. Erê ra. Yê ne xarê de hayê. Dava evêsin. Ev yehsin. Were ne xar Yani ya Hadi sahibi cama girmeli da men naya Evet çile da ihsana adam alamez. Tabii hızarı. Hızarası. Nasıl evi ihsaydı de para dedeme. Hadi zinde de. Seydato gelen khirati sen çava atıyorlar veşmeyeceğim livya ihsayı boy. Hera dor bi gelek memnun nemi di tülber derge livyamı boy. Evet. Gela xerati ser. Evet, başa malatu çoğu. Aman abi jinka bir beyan. Bele. Paylaşım ve jinke kardeşi zalame yayına yanına. Aa ne xir ne misay kire ma bes ev jinka sene. Bu xir bu bu Bak ço. çene çene da. Aa tamam. Bele bi camet hatin emet ihsayine. Emet hatin hedek psiyar اشتد که این هکت و شیا boy te cevabı dava. Bela da. Bele. Maşallah ve xir ayalete. Ne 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 cirana ne. Afakar kış kubret. Ne hisse de çavin ke. Maşallah çavet خودی مرو بجد همین دیگه که. Ha öyle la bak de de da ama tabii psiyaliş mine ki. Bele بجا چندن Hem ses harf ne de ki. مکشش حف چندن درست. Ama ve ne da o se çare jel var. Ama bize ses derken. E şey değil. Anlayın. Bize maşallah. E çem seni dıfnat evet. چندن خاله 13 13. 13 ده آبش ده از بن بیسن اه. باید شتاب تو درست ده همه کا چنده 13 بله. شیر بر فرنه. بله و و خانیوه آه خوزی خانی ما با نیم به خانی نه من خانی نی نکابم دیسه بلکه کی دنم نیولام نشیم دینه تا بس ما من نویسانه کا چه و سیاره ها من سیاره جی من اینه سیاره یا جیران آیه یولا دیده فعلا قبل او سیاره ویل بردرگی اه و و چند تلویزیون نه خود یکی سه تلویزیون چه یا شیوه بیچی کنه شونا کرد عاطله اشتامنا بیکینیه یا دستی هود بند آها او چند و هنه بلا چنده چهار چهار و زحمت نبود ما هوی جید بین هویت هوا و ناو ظلامته جی من ازانی ناو اه، بلا کادم چه بوده چرا بینم ده بلا رولا چای که بدن یا رحمت دی بابته چرا خواه نه سیدا کرد که چرا که رحمت دی بابته Kabuma. بوده هذا ایک بو هوا همیا باشه باشه چه چه فرنگی دیگه یا بخیر سیدا سید جواب بی گله ممنون راستیه و چه خوش به مالاتا و هم تو آسیم بیشوری نه خمانه خوب چاجی هم بخون بخوشه وای تا کیره بن بطنی اره ولی های اندی مالامه میوانه اره خودی سی چانه عدوی چای تی اره خودی چاجی هانه هنده خوشه اوه وای دودانت باید خود یه موچای من نگوت ناف باب عیالی چه دادم مصطفى مصطفى سعيد سعید محسن محسن يعقيب یعقوب Asım. قاسم اه قاسم قاسم اه مصطفى سعید محسن قاسم اه قاسم دیار چیه که بومه برکت یا نو من دو کولان الپشت و شقاکی و جنکاکی هر افا فید و من چما؟ نفسی نام خدای زینکادی اینای ام دخانی من حی شرطه با چون ام حالا نخرم باگه میمانه باله دا دسته دیگه آره آره مال همه سه چهار سه امونی کابوی ما مونی کابوی ما دا زریه نخ دوباره میره هر نفسی نباره والله ما بومه هلا اوه درکت صد ملک و املاک هنگ بود مچنینه.